پتھر چاتا، پتھر چا تے میں اوں شخص دی طرف مارا، اور میں مار تے میں اوکوں اشارہ کیتا، میں کہ ایں دربار اچ ہولا ٻول۔ تے ساتھی کول پچھے میں کون ہے؟ اوں آکھیا اجنبی ہے۔ آپ نے فرمایا اگر اے نواں بندہ نہ آیا ٻیٹھا ہوندا تاں میں عمر دی تلوار فیصلہ کر ݙیندا۔ سبحان اللہ، جیوے کالی کملی والا، سبحان اللہ۔ خیال کرے۔ سبحان اللہ۔ ساݙے علماء نے نا ساکوں بہترین درس ݙتے نے۔ آپ فرمایا ݙو جائیں ایسے ہیں جتھاں اچا نہیں ٻولݨا۔ اللہ۔ میں پہلا کجھ ݙسیندا کھڑاں، ݙوجھا ݙس کے میں تہاݙی طبیعت چیک کر گھنساں۔ سارے ایویں سمجھو بھئی الٹرا ساؤنڈ میݙے سامݨے آ ویسی، ول جیندی متھے تے وٹ آوݨ لڳ ڳیا نا، تے میں ول جیڑھا کجھ آکھاں نا تے بعد اچ تساں ول شکوہ گلہ نہ ݙیوائے۔ بس میکوں ول ݙا ایہو کجھ آندے وے، میکوں طریقہ ایہو کجھ آندے وے۔ آپ نے فرمایا ݙو ذاتاں دے سامݨے اچا نہیں ٻولݨا، ہک مصطفیٰ دے سامݨے، ٻیا پیو تے ماں دے سامݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں کوں چیک کرݨا او چیک کر گھدے، جنہاں کوں ݙیکھݨا او ݙیکھ گھدے۔ ایم آر آئی ہی تھی ڳئی ہے تے ایویں سمجھو الٹرا ساؤنڈ ہی تھی ڳئے تے لیبارٹری ٹیسٹ آ تے رپورٹ ہی مل ڳئی۔ مگر ہک دفعہ ول ݙیکھݨا چاہنا، جنہاں دے متھے ول مزید ٻئی طرح خراب پئے تھیندن تے ہک دفعہ ول میں ایویں جناب دی سماعتاں دے حوالے جملہ ݙیندا پیاں، ݙو ذاتاں دے سامݨے کݙاں اچا ٻولݨ دی کوشش نہ کرائے، ہک مصطفیٰ۔ کیا بات ہے، کیا بات۔ اچھا، جیڑھے اڄݨ چپ ہن نا، انہاں واسطے ہک جٹ آلا جملہ وی آ جاندے نا۔ بھئی، جیڑھے شاپر اچ بند تھی تے ہن، انہاں کوں چھٹی۔ جیڑھے پگو اچ لڑھدے ودے ہن، انہاں کوں چھٹی۔ جیڑھے ہیڈ تے رکے کھڑے ہن، انہاں کوں چھٹی۔ جیڑھے ڈبے چ آئے پئے ہن، انہاں کوں چھٹی۔ جیڑھے ایدھی سینٹر اچ جیکوں چا تے آئے، انہاں کوں چھٹی۔ جنہاں کوں پیو ماں چاہے، او ٻول سڳدے ہن۔ واہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ 12ویں پڑھی ودا ہووے تے پیو دے اڳوں بھونکے، لعنت نہیں ہو جے پڑھے۔ 11ویں پڑھی ودا ہووے تے پیو ماں کوں کھنڈا ہی نہ، لعنت نہیں ہو جے پڑھے تے۔ میں ہک جملہ ٻیا ݙیوݨا چاہنا، اوئے پی ایچ ڈی کیتی ودا ہووے تے پیو ماں کوں نہ لکھے، ساکوں ایہا بندہ نہیں چاہیدا۔ اللہ دی قسم ہے، جتی پالش ٻیٹھا کریندا ہووے، کھوتا ریڑھی ٻیٹھا چلیندا ہووے، پر پیو کوں کعبے دا دروازہ سمجھے، غربت انتہا درجے دی ہووے۔ ہک ݙیہاڑا چولہے وچ بھا ٻلے، کئی کئی ݙیہاڑاں تک ٹکر نہ پکے، سنیاں دے سر دا تاج۔ کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت مصطفیٰ۔ کیا بات ہے سید۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ اقبال دی جیلے ماں موئی ہئی، پچھیا وے، اقبال کیا ٻیٹھا آہدا؟ اڄ تاں ٻیٹھے قدر کائنی، اڄ تاں ہن عزت کائنی۔ اے جیلے ٹر ویسن میں تیرے کول پچھساں، کتی وی ہے؟ سبحان، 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 سبحان۔ تیرے واسطے اپݨی جوانی مکائی ہے، جنہاں اپݨی تمام صلاحیتاں کوں تیرے اتوں قربان کیتے، اڄ اساں لکھو ہی نہ۔ جنہاں دے مرہون منت اساں حلالی ودے سݙینے ہیں۔ سبحان اللہ۔ دنیا دا مطالعہ کر تے ݙیکھو، ڈھیر سارے دنیا دے صفحے دے اُتے ایسے ایسے پاسپورٹ بݨ کے آ چکے ہن، جنہاں پاسپورٹاں دے اُتے ممبر دا ناں ہے، ممبر دے اڳوں والد دا ناں کائنی۔ اللہ۔ پچھݨ والے پچھ گھدا، اے ݙسا، تہاݙے ناں دے نال ماں دا ناں ہے، پیو دا ناں کیوں کائنی؟ جواب ݙیوݨ والے جواب ݙتا، سو دل دی تختی دے اُتے انہاں جملیاں کوں لکھ تے اپݨی قسمت دی معراج سمجھو اور اللہ دا شکر ادا کرو۔ انہاں کہ پیرا، کیا ݙسوں تیکوں؟ پیو دا ناں کیوں کائنی، ماں دا ناں کیوں ہے؟ ہاں، او کہ پیو دا پتہ ہووے تاں لکھوں۔ علماء دی موجودگی اچ کھڑا ہک بات عرض کرݨا چاہنا، جیڑھے شادی شدہ بندہ فوت تھی ویندے، عورت عدت پوری کر تے ٻئے نال نکاح کیوں کریندی ہے؟ عدت توں پہلے کیوں نہیں کر سڳدی؟ توجہ، عدت توں پہلے نکاح کیوں نہیں کر سڳدی؟ عدت توں بعد کیوں کریندی ہے؟ کݙاہیں حکمت اُتے غور کیتے وے؟ 4 مہینے 10 ݙینہہ دے بعد عورت آوے، ٻئے دے نال نکاح کرے۔ مگر شریعت نبی سئیں دی سوہݨی ہے۔ میں شریعت توں صدقے تھی ونڄاں۔ اللہ دے آتے پاک نے فرمایا، محبوب، اپݨے غلاماں کوں آکھ ݙیو، درس ݙیو، عورت شادی شدہ ہووے اور مرد شادی شدہ ہووے، مرد فوت تھی ونڄے، عورت عدت پوری کر تے ٻئے نال نکاح کر گھنے۔ اللہ۔ توجہ کرا، میں جیں پاسے اشارہ کیتی وینا، انشاءاللہ تساں میکوں دعا ݙیسو۔ عورت شادی شدہ، مرد شادی شدہ، مرد شادی شدہ ہے، عورت عدت پوری کر تے ٻئے چا تے نکاح کر سڳدی ہے۔ شرط عدت پوری کرے، ول نکاح کرے۔ اے تاں ول عورت عدت پوری کرے، اے سارے ٻولو، ول نکاح کرے۔ توجہ، ول نکاح کرے، مگر شرط ہے پئے مرے، ول عدت پوری کرے تے ول نکاح کرے۔ اللہ دے آتے پاک فرمایا، محبوب، میں خدا دی ذات پاک دا کلام ہے، قرآن مجید وچ، ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا إن ذلكم كان عند الله عظيما۔ پر محبوب، جیڑھیاں تیݙیاں گھر والیاں ہن، قیامت تک کہیں نال نکاح نہیں کر سڳدیاں۔ سبحان اللہ، کیا ہی بات ہے، بے شک۔ کیا بات ہے، کیا بات ہے۔ توجہ کرائے جا، توجہ کرائے جا، پتہ نہیں تساں کیا بات سݨدے ٻیٹھے ہو تے میں کیا سݨاوݨا چاہنا۔ اے تاں ول آکھیا جا، فرمایا، محبوب، جیڑھیاں تہاݙیاں گھر والیاں ہن، قیامت تک کہیں ٻئے نال نکاح نہیں کر سڳدیاں۔ چلو، ہیں لفظ اتے ول غور کرو چا، میں کݙاہیں اشارہ کر تے تہاکوں سمجھاوݨا چاہنا۔ عورت عدت پوری کر تے نکاح کرے، پر محبوب، جیڑھیاں تیݙیاں گھر والیاں ہن، قیامت تک کہیں ٻئے نال نکاح نہیں کر سڳدیاں۔ احمد رضا، کیوں نہیں نکاح کر سڳدیاں؟ فرمایا، شرط رکھی ڳئی ہے، مرد مرے تاں نکاح کرے نا۔ اللہ فرمایا، محبوب، تساں ہمت۔ تکبیر، نعرۂ رسالت، علامہ سید احمد رضا صادق بخاری۔ جیڑھا آکھے نا ساݙا نبی زندہ ہے، او ٻول سڳدے۔ جیڑھا آکھدے میرا نبی زندہ ہے، او ٻول سڳدے۔ جنہاں دے ہتھ اڄاں ہی جھکے ہن، میں ہک جملہ ٻیا ݙیوݨا چاہنا۔ آقا کریم دی ذات پاک نے فرمایا، ابو بکر میں محمد دی اکھ ہے، عمر بن خطاب میں محمد دا ہتھ ہے، عثمان میں محمد دی زبان ہے، علی میں محمد دی جان۔ صدیق اکھ ہن، عمر سئیں ہتھ ہن، عثمان سئیں زبان ہن۔ چلو میں جے ٹاکے مانے چ ول چکر ہے نا۔ آہدن جیندے چ جان نہ ہووے مردہ ہے۔ ہائے ہائے، جیندے چ جان نہ ہووے مردہ ہے۔ تریجھی دفعہ ول کانڈھا ݙیندا پیاں، جیندے چ جان نہ ہووے مردہ ہے۔ جملہ ڄٹاکا سݨائے تے ول پچاہے ودے، جیندے علی کائنی موئے ودن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ علی کون ہے؟ سارے ٻولو، علی کون ہے؟ سارے، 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 سارے۔ بھائی اجازت ہے، میں مولوی ہاں۔ مگر اداریاں دے گھر وچ آیا کھڑا، اتھاں میزبان۔ کیا بات۔ سمجھے تو وٹلائی کریندا کھڑا، کٹھائی کریندا کھڑا۔ میرے حضور مرشد کریم شیخ الاسلام والمسلمین جیڑھے کل دا دورہ بنگلہ دیش دا کر تے واپس تشریف گھن آئے۔ کیا بات ہے، حیاتی۔ او سرزمین اوچ دے اندر تشریف گھن کے آ چکے ہیں۔ انشاءاللہ چند منٹاں دے بعد انشاءاللہ تساں انہاں دا دیدار وی کریسو اور ڈھیر سارا فیض وی لٹیسو۔ کیا بات ہے۔ کیا بات۔ کیا بات ہے، کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مردہ۔ چلو، سرائیکی بھی ادرا آ گیا، موئے نہ ٻولیندے نہ جواب ݙیندے۔ اچھا، او کہیں ٻئے دے موئے ہن، جیڑھے ٻولیندے نہیں تے جواب نہیں ݙیندے۔ اللہ دی قسم ہے، نبی سئیں دی ذات پاک دا پاک فرمان ہے، إن العبد إذا وضع في قبره وتولى عنه أصحابه إنه ليسمع قرع نعالهم۔ فرمایا، جیڑھا مردہ مر ویندے، اوکوں زیر زمین دفن کر آندے وے، جیلے قبر اچ اوکوں پور آندے وے، جیلے اوندی مٹی اتے سٹ آندے وے، اوندا مکان بند کر ݙیندے وے، ٻاہروں کوئی تار کائنی وے رکھ آندے، مائیکروفون کائنی وے رکھ آندے، ساؤنڈ سسٹم کائنی وے رکھ آندے، ٻاہر والا تعلق زمین نال کائنی، زمین والا تعلق ٻاہر نال کائنی۔ زمین کوں اتنا پور تے آندن، منڈ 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 تے واپس لوٹ آندن۔ لا یسمع، او